وش اتک مڑادار چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے، ہچ غم سکی مگندات ئے، وشیانی منگیرم بات ئے۔ مئے جہد، مئے کوشش ہر وہد ہمیش انت کہ ما پر شمئے واسطہ جوانیں مہمان بیاریں۔ و مرچی ما وتی دیوان توکا یک جوانیں مہمانے لوٹائینتا۔ و شما آئی ء بگندے، شما سک باز وش بے کہ رحمت غلام ء جوانیں کارے کتا و مرچی اے ورنا ء را، اے جوان ء را مئے گونا ہم نیادے کتا۔ مرچی مئے مہمان بلوچی تامرانی یک جوانیں ازمکارے کہ آ تعریف ء ہچ محتاج نہ انت۔ و آئی ء شما ہم دوست دارے و آئی ء وتی بازیں وہدے پہ بلوچی زبان ء، پہ بلوچی تامرانی واسطہ ندر کتا و بازیں فلمان توکا وتی جوانیں ازمکاریاں گوں وتی چاروکانا متاثر کتا۔ مرچی مئے دیوان ء مڑاداریں واجہ نیاز مری ایں۔ واجہ نیاز مری، ترا وتی دیوان توکا وش اتک گوشیں۔ منتوار واجہ تئی باز باز۔ نیاز جان، گلیں چاروک چونا ترا زاناں کہ تو یک جوانیں ازمکاری ئے، وتی ازمکاری ء گلیں چاروکانا تو متاثر کتا۔ باقی تو مئے گلیں چاروکاں دیما وتی پجار ء بکن، تو کجا نشتگ ئے، کئی چک ئے، تاکہ مئے چاروک ترا بزاناں شریں وڑے ء۔ واجہ منی نام چہ نیاز ایں، بلے مئے تخلص سنگتاں کسے نیاز مری کتا۔ ما نشتگاں مند ء، و منی والد صاحب نام عبدالرشید ایں، مند گوبرد ء من نشتگاں۔ نیاز جان، تو مئے گلیں چاروکاں دیما بگوش کہ اے ازمکاری شوق ترا چونیا بوتا؟ یعنی کہ ازمکاری پیسر تو چی کتا؟ یعنی کہ ترا ہمے ڈرامہ وغیرہ اے وڑی چی اسٹیج چی شوق بوتا نا اچانک ڈائریکٹ فلمان کار کتا تو؟ ما اے مگرا واجہ ما چونایا اسٹیج کار نہ کتا۔ ہاں۔ بلے ما کسانی ء چونایا بیتگاں سکیں شیطانے۔ اچھا۔ ہاں، اسکول دورا انچو ما نہ ونتا، ہاں۔ ہشتا چہ برز ما نہ ونتا۔ بلے ما کسانی ء چہ شیطانی بیتگاں، مئے کسے ہمساہگ بیت شریف بیوس۔ اچھا۔ آئی ء مئے فکر و چیز زانتگاں، گڑا ہمائی ء باہر نہ شتگ، یہ قصہ ء جوڑ کو، گڑا ہمودا چہ من سلیکٹ کو فلم ء چہ۔ اچھا، اے فلم ء کہ تو اولی رند ء کار کو، آ کجام فلم ء؟ منی واجہ اولی فلم شپانک ایں۔ شپانک، ہاں؟ اے بہرنامہ کجام بنائینتا۔ وہد ء شما بنائینتگا؟ ما بنائینتا 2003 ء واجہ۔ اچھا، 2003 ء۔ جی ہو۔ آ، یعنی کہ شپانک فلم ء توکا تئی کردار چی بوتا؟ منی کردار واجہ، من مین ایکٹر چونے اسے شریف ء۔ اچھا۔ ما شریف سنگت بیتگاں، ما کسے واجہ کرا کارا بیتگاں، ما شریف گپ واجہ داتگاں، واجہ گپ شریف ء یعنی کہ داتگاں۔ پلینڈی کتا۔ پلینڈی کتا، جی ہو۔ نیاز جان، تو مارا بوش کہ تو گیشتر کجام وڑیں فلم چارتا؟ ہندی فلم چارتا یا بلوچی فلم چارتا؟ ما واجہ بلوچی شوقین گیشتر بیتگاں۔ گیشتر شوقین۔ جی۔ بلوچی ء تو کجام تو ازمکار گیشتر فلم چارتگاں، وتی واہگ بوتا کہ من ہمچے گنا کار بکناں؟ منی سر عمر کیا ہے۔ اچھا، عمر کیا؟ جی ہو۔ اچھا، آ زمانگ ء کہ مثلا شما کہ فلم بنائینتا، من دل ء عمر کیا و اے لسٹ ء توکا شامل نہ بوتا، نہ بوتا، آ وہدے کہ جی۔ شما اسٹارٹ کتا۔ جی ہو۔ عمر کیا انو صرف چیزے وہدے منی کلا دیم آتکا۔ جی ہو۔ آ وہدہ کہ آ وہدہ ترا کجام ازمکار دوست بوتا کہ آ وہدہ تو فلم بنانے کے شوقا بوتا کہ سک؟ آ وہدہ منا درا دوست بوتا کہ واجہ چونے، بلے من فیورٹ عمر کیا کتا ما رندا ہوتی۔ مرچاں انو دور ء توکا شما اسکرین ء چہ باز دور ئے، یعنی کہ فلمی دنیا ء چہ، ماشاءاللہ پیسرا شما وش وشیں کار کتا، وتی چاروکاں متاثر کتا۔ و چاروکانی اکثر یعنی کہ مارا گندے مئے گون ہر وقت سوال کنیں کہ اے پارٹی مرچاں نیاز مری ہیں، شریف بیوسیزی ہیں، اے مرچاں گار ہیں، ہچ فلم جوڑ نہ کنیں، ایشی سبب چی ہیں؟ ایشی سبب رحمت جان ایشی کہ ما وہ ملکاں آں، او استاد کسے باہر نہ ہیں۔ او مئے سنگت رو باہر نہ، ولید ہیں، طاہر ولید آ ڈنی ملک شو۔ اچھا۔ اصغر ہیں، او رفیق ہیں، او عابد ہیں، او کہ غفور ہیں، پارٹی رو باہر نہ، بلے باہر نہ اشی ہندی فلم بنانا چونا بند کتا۔ اچھا۔ بلے ما یک پردی ہم بعد ما منی شینی اچی کمی محسوس مکنا، او بعد کار بکنا، بلے چونا اشی باہر نہ فلم بنانا بند کتا مردم چو اشکنے کمی بڑے۔ اچھا نیاز جان، انو تو ملک ء مثال کار کنگا نہ ئے، جی۔ انو تئی ارادہ چی ایں، تئی خواہش چی ایں کہ منا کئی گنا یعنی کہ موقع برسی ما کار کناں؟ منا واجہ موقع، من ارادہ است ظہور فضل انگا منا پیشینہ ٹیم ء بزیر ما گوں مکس کارا۔ اچھا، یعنی کہ کار کنگا تو خواہش انگا است ایں، جی ہو۔ است ایں۔ جی ہو۔ تو فلمان توکا گیشتر کجام وڑیں کردار ترا دوستر بوتا، یعنی کہ پتی ء کردار، براتی ء کردار، یا کہ سیریس و ہما غمگینی پریشانی کردار، یا کہ گیشتر کامیڈی ترا دوست بوتا؟ منا کامیڈی سر گیشتر دوست بی۔ اچھا۔ جی۔ کامیڈی کہ تو کردار وہدے کتا، چاروکانی یعنی کہ گپ گوں تو چی بوتگ، چاروکاں چی ترا گوشتا گیشتر دیستا مردماں؟ چاروکاں گیشتر ہما کامیڈی ہما نام پہ بیتا فلم توکا ہما نام گیشتر توارے جتا۔ تو فلم، انچو فلم کہ کار کتا، کجام فلم تئی گیشتر مشہور بوتا و یک نام ترا ہما فلم ء لچتا، انگت ء ہما نام ء توار کنت ترا؟ مئے میراث فلم، میراث و سون۔ اچھا، میراث، ہاں۔ میراث توکا من نام ٹلو ہیں، او سون توکا من نام مولی ہیں۔ اچھا، اے دوئیں کرداراں چہ کجام کردار گیشتر مشہور تر بوتا؟ ٹلو والا گیشتر مشہور تر بوتا۔ ٹلو، ہاں۔ جی ہاں۔ ترا نوں گیشتر مردم ٹلو نام توار کنن؟ گیشتر ٹلو نام توار کنن۔ جی ہاں۔ تو نیاز جان، اے ازمکاری چی باوجود تو کار روزگار چی کنگا ئے؟ ما نشتگاں، چو کار روزگار نہیں من۔ چا یعنی کہ تو چا ما سر چست کتا بے روزگاری یا کہ دگہ ڈنی یا دگہ انگو آنگو ما کتگے؟ ڈن ما شتگاں، بارنا شتگاں، امارات شتگاں، بلے اچھی نصیب ہے، بد نصیب ہے چی پدا ہم دات کہ۔ اچھا نیاز جان، شما ماشاءاللہ وت مزنیں ازمکارے و جوانیں فلم بنائیں تو پہ چاروکانی واسطہ، بلے انوں دور ء توکا لہتے سنگت فلم بنانگا ہاں، جوانیں وڑیں کارا ہاں۔ انوں گیشتر کجام ازمکار یا کہ کجام ڈائریکٹر فلم ترا دوست تر بنت و آہاں گیشتر چارگا ئے؟ اے سنگت درست شر، ہر یکے وتی جہدا۔ مارا درست دوست باں، بلے چیزے مردم وتی فیورٹ ہستاں نا۔ ہاں۔ یکے ارزو فلم منا سک وش باں۔ اچھا، ہما گل خان بیبگر ءِ؟ گل خان بیبگر ءِ، جی ہو۔ اچھا۔ دومی کسے کمال ہم بیبگر ءِ شپانک فلم بنائینتگ، شوانگ۔ شوانگ، ہو، شوانگ، شوانگ منا شوانگ سک وش لگے، باز وش۔ تو نیاز جان، شما ہچو فلم کہ بنائینتا، مارا چہ شما باز سینئر ترے، شما ہرچ فلم کہ بنائینتا، اے فلم زارے مزنیں ہرچ و درچے بی۔ جی ہو۔ اے ہرچ و درچ شمارا گڑا ڈیلراں داتگاں یا کہ وہدے کہ فلم پدا ریلیز بوتا شمارا پیسہ چیزے ملتا نا، انچو بس مفتا انچو شما بنائینتا پہ قوما ندر کتا؟ ما واجہ پوریں فلم، ما تقریباً وتی دو سے فلم وتی ہرچ گپتگاں۔ اچھا۔ او بقایا فلم مارا کس وتی ہرچ نہ رستگاں، او ما ڈیلراں چو داتگاں، نہ زرتگاں۔ تے شروع ہمارا ڈیلے کتا، وتی فلم تیار بی مارا بدیتے۔ اچھا۔ فلم کو تیار بیتا، مشتے کراچی سر بیتگی نہیں وہ۔ رانتے ایشا ریلیز کنگی ہیں۔ ہاں۔ بدیتے انچو داتگاں، مفت زر کجا۔ یعنی کہ شما انوں فلم چیزے جوڑ کنے، شما دگہ زر ما ہچی نہ رسی؟ ما چشیں زر نہ رستگ، ما بگوشی کہ ما نیستی حساب یعنی۔ گڑا شما مثال شمارا کہ پیسہ نہ ملتا، شما گڑا دل پروش نہ بوتے کہ ما اچو محنت کنگا ایں، وتی ٹائم زوال کنگا ایں، او سجے روچا گرم و سرد، اے وڑی چیز ہچی نہیں، او پدا فلم ریلیز کا، او ہمے لہتے گوشی فلم خراب ایں، پدا یکے مزے نیست، پدا گڑا شما دل پروش نہ بوتے اے وڑیں گپاں چے؟ ما دل پروش وجہ ہے، انچو نہ بیتگ، مارا شوق بیتگ گیشتر وتی زبان ءِ، وتی راج ءِ، وتی قوم ءِ، مارا گیشتر مردماں پدا ترگ ءَ نشتگ، شما فلم کدی کہ، کدی فلم ءَ کش ئے، چونیں فلمے کشگ ءَ ئے، مارا گیشتر ہمے قوم ءِ سکین ءَ وتی داشتگ۔ اچھا، نوں بچہ تو گوشے کہ مارا فلمانی سرا ما بہ کہ شما بہ مارا پیسہ ملگ ءَ نہ ایں۔ جی ہاں۔ نوں یا فلم ءِ سرا مردم وتی انرجی خرچ کن، وتی جند ءِ جیبا چہ پیسہ خرچ کن، وتی وقت ءَ خرچ کن، فلم وہدے کہ بہ ریلیز بی قوم ءِ دیما کہ نوں بازیں مردم تئی فلم ءِ سرا ہزار گپ جن۔ جی ہاں۔ نوں اے وڑیں مردمانی بابت ءَ تئی کرا چی لبز است، تو چی گپ جنے ایشانی بابت ءَ چیزے بگوش تاکہ آ ہمے گپ جنوک ہم بزاناں کہ واقعی بھئی گپ جنگی نہ ایں۔ گپ وَ رحمان جان بچا الیں قوم ایں۔ ہاں۔ او یک پردے نہ ایں فلم چاری۔ نی ہر یکے وتی کمنٹس ءَ داں، یک کشی شر ایں، یک کشی خراب ایں، یک کشی اود خراب ایں، یک کشی اود خراب ایں۔ گوشوکاں بل گوشاں تو وتی جہد ءَ جاری کن ترا گوشوکاں گوشاں۔ بلے منی خیال ءَ ہمے مردم کہ فلم ءِ سرا گپ جاں، آرا باید زانگ لوٹی شروعات ءَ۔ جی ہاں۔ منی جند ءِ خیال ءَ۔ سرپدی لوٹی۔ زانگ لوٹی بھئی اے مرد ءَ فلم بنائینتا چون؟ جی ہاں۔ ایشی پیسہ چہ کجا آرتا؟ جی ہاں۔ ایشی چے وڑا فلم ءِ سرا خرچ کتا، دیما بر رسیتے کہ نہ رسیتے؟ جی ہاں۔ بعد اے مردم ءَ را اے گپ زانگ لوٹنا تو نوں فلم ءِ سرا گپ بجا۔ منی خیال ءَ اے بابت ءَ تئی خیال چی ہمے وڑ نہ ایں؟ بالکل راست اے گپ ءَ تو صحیح گوشے۔ پرچا کہ یا مردم ءَ را نہ کہ پشتا پیسہ رسگا ایں، نہ کہ فلم ریلیز بی دیما ہوں پیسہ نہ کہ رسیتے۔ جی ہاں۔ نوں ظاہر ہے ایشی فلم ءِ توکا نزوری کمی گیشی باز کہ نا مفت چیزے بنانے کے توکا۔ جی، اچھا، نزوری وجہ میں بلوچی، میں یاد دا، میں چہ پہلے بلوچی چارتا، نزوری کلیں فلم نزوری ما۔ وہ نزوری جب تک میں ہمارا ما شینے سپورٹ خاصے ما بھی، یا گورنمنٹ یا کمپنی یا وغیرہ، بلائیں سپورٹ بھی میں نزوری در نہیں آیا۔ نیاز جان، میں مراگش وتی ہلاسی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ جی۔ گڈ سرا مئے گلیں چاروکانا تو چی پیغام دیگ لوٹ ئے؟ رحمان جان، منی پیغام ہمیش ایں کہ مئے چاروک، مئے قوم، وتی ایکٹراں، وتی گلوکاراں، وتی گشندہاں، وتی شاعراں، او وتی لبزانک ءَ، یعنی وتی زبان ءَ کسے ہرچ وڑا کسے کمک بکناں، تاکہ آ وتی دیمروئی ءَ کسے جاری بکن، دلپروش مہ بی۔ منتوار آں۔ سلامت بات ئے نیاز جان، تئی لک منتوار کہ تو وتی قیمتی وہد ءَ چہ وہد کشت مارا دات۔ شرمند چاروکاں، اش ات مرچی مئے دیوان ءِ مڑاہداریں واجہ، جوانیں ازمکار نیاز مری ات۔ دیمترا انشاءاللہ دگہ جوانیں فنکارے گوں شمئے دیما کاہاں۔ و الم مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔ اللہ ءِ میار۔